السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ سفر وی کروں تے نال نال تہاکوں ݙسوں وی سہی کہ راجدھانی دے وچ کیا تھیندا پیا موسم۔ راجدھانی دا دھپ نکتی کھڑی ہے، بالکل موسم اتھاں کھل چکے۔ بارش دی پیش گوئی وی کائنی اڄ توں۔ سیلاب زدہ علاقیاں دے وچ مسائل ہن، مشکلات ہن، اتھاں ایشوز زیادہ ہن، خاص طور تے ملتان ڈویژن دے وچ، دے نال مظفر گڑھ ضلع تھی ڳیا، ڈیرہ غازی خان ڈویژن دا، تے راجن پور تھی ڳیا۔ انہاں علاقیاں دے وچ سیلابی صورتحال ہے اور شدید سیلابی صورتحال ہے۔ ملتان دے وچ، ملتان شہر کوں وی خطرات ہن، تے نال نال جلال پور پیر والا ملتان دی اہم تحصیل ہے، اتھاں زیادہ مسائل ہن۔ کل وزیر اعلیٰ پنجاب مریم نواز شریف اتھاں ڳئے ہن۔ اتھاں مسئلہ اے ہا کہ لوگ، ظاہر ہے، پہلے کوشش تھیندی رہ ڳئی ہے کہ کہیں طرح شہر کوں بچایا ونڄے، شہر دے ارد گرد جیڑھی بند ہئی اوکوں پکا کیتا ویندا رہ ڳئے، لیکن پاݨی اتنا زیادہ ہا، دباؤ پاݨی دا اتنا زیادہ ہا کہ مشکل تھی چکا۔ ول انتظامیہ دی طرفوں اچانک اعلان کیتے ڳئے کہ شہر کوں خالی کرو، شہر دے وچ پاݨی آ سڳدے۔ لوکاں نے شہر خالی کرݨ شروع کر ݙتا۔ اتھاں لوکاں دے مسائل اے ہن، جیڑھے ویلے اعلان تھی ڳئے شہر خالی کرݨ دے، تاں ول لوکیں کوں سواری نہ پئی ملدی۔ اتھاں جیڑھی عام سواری ہئی، جیڑھی عام ݙینہاں دے وچ جلال پور توں ملتان 2000، 3000 وچ آندی ہئی، انہاں نے یکدم کرایہ 8000، 10,000، 12,000، 15,000 کر ݙتا۔ اتھاں سواریاں ملݨ مشکل تھی ڳیا۔ ول پاݨی آ ڳیا جیڑھے مضافات وچ، دیہات وچ، اتھاں کشتیاں ٻہوں گھٹ ہن، آبادی ٻہوں زیادہ ہے۔ تے ول پرائیویٹ کشتی مافیا ہک کھڑا تھی ڳیا۔ انہاں نے لوکاں کوں ٻاہر کڈھݨ دا، ظاہر ہے لوک اوں ویلے مشکل وچ ہن، اپݨی جان بچاوݨ دے چکر وچ ہن، انہاں کولوں لکھاں روپے، ہزاراں روپے وصول کرݨ شروع کر ݙتے۔ وزیر اعلیٰ پنجاب پرائیویٹ کشتی مالکان دی طرفوں جیڑھا استحصال تھیندا پیا ہا سیلاب زدہ لوکاں دا، اوندا نوٹس گھدا ہا تے حکم ݙتا ہا کہ اے جتنا وی پرائیویٹ کشتیاں چلدیاں پئن ایں سیلاب زدہ علاقیاں دے وچ، ملتان ہووے، مظفر گڑھ ہووے، رحیم یار خان، لیاقت پور وغیرہ ہووے، اتھاں حکومت از خود نگرانی کرے تاں انہاں کشتیاں دا آپریشن جیڑھا ہے اوکوں ریگولیٹ کرے۔ وزیر اعلیٰ کمشنر ملتان تے ڈی سی کوں نجی بوٹس کوں ادائیگی دا حکم وی ݙتا کہ اے جیڑھیاں کشتیاں چلدیاں پئن انہاں دی جیڑھی ادائیگی ہوسی حکومت از خود کریسی تے اے کشتیاں مفت جیڑھا ہے سیلاب زدہ علاقیاں دے وچوں لوگیں کوں ریسکیو کر کے گھن آسن۔ انہاں اے وی آکھیا کہ اگر کتھائیں مالکان دے خلاف کوئی ثبوت ملدے کہ او لوگیں کوں لٹیندے پئن، مجبور لوگیں کوں پریشان کریندے پئن، تاں انہاں دے خلاف سخت کارروائی وی کیتی ونڄے۔ انہاں اے آکھیا، مریم نواز شریف دا اے بیان وی کل آیا ہا کہ سیلاب دی آڑ اچ موقع ݙیکھ کے فائدہ چاوݨ آلے عوام دا استحصال کریندے پئن تے حکومت انہاں کوں عوام دا استحصال کرݨ دی اجازت کہیں صورت اچ نہ ݙیسی۔ کل 15 رکنی ہک کمیٹی وی بݨی ہئی، جیڑھی سیلاب زدہ علاقے دے وچ لوگاں دے تھئے نقصانات دی تفصیلات کٹھی کریسی تے رپورٹ تیار کریسی تے اے رپورٹ حکومت کوں پیش کیتی ویسی۔ مریم اورنگزیب سینئر منسٹر ہن پنجاب دے، انہاں کوں کنوینر مقرر کیتا ڳیا۔ انہاں دی صدارت دے وچ پہلا اجلاس تھئے۔ چک 26 دے قریب حفاظتی بنداں تے سیلابی پاݨی دے حوالے نال متاثرین کوں ریسکیو کرݨ کیتے چار ہیلی کاپٹر دی مدد گھنݨ دا فیصلہ وی کیتا ڳئے اوں کمیٹی دے وچ۔ تے نال نال اوں کمیٹی نے جلال پور پیروالا وچ ریسکیو اتے ریلیف آپریشن دی نگرانی کرݨ دی ڳالھ وی کیتی کہ او از خود جلال پور پیروالا دے وچ جیڑھا ریسکیو آپریشن جاری ہے، ایندی نگرانی او کریسن۔ جلال پور پیروالا دے وچ کشتیاں دے ذریعے انخلا تے ریسکیو آپریشن شروع ہے۔ تازہ ترین صورتحال تے اقدامات دے حوالے نال مریم اورنگزیب جیڑھے ہن، او از خود مانیٹر کریندے پئن تے رپورٹ وزیر اعلیٰ پنجاب کوں پیش کیتی ویندی پئی ہے۔ مریم اورنگزیب ایں موقع تے آکھیے جو عوام دا تحفظ تمام تر ذمہ داری دے نال ساݙی ذمہ داری ہے، اساں عوام دا تحفظ ہر حال وچ کریسوں۔ تے رات اے فیصلہ وی تھی ڳیا ہا کہ شہر کوں بچاوݨ کیتے ہائی وے جیڑھا اچ شریف ہائی وے ہے، اوکوں بریچ کیتا ویسی۔ سی پی او تے ڈپٹی کمشنر ملتان سمیت پولیس دی بھاری نفری موجود رہ ڳئی ہے تے اچ شریف ہائی وے کوں کٹ لا ݙتا ڳیا تاکہ جیڑھا پاݨی اتھاں جمع تھی چکے پچھاں، اوکوں اڳوں رستہ ملے تے او پاݨی ہیڈ پنجند آلے پاسے پندھ کرے۔ ظاہر ہے، اے جیڑھا ہائی وے بݨیا ہا، اے بنیادی طور تے ایکوں اگر بریچ نہ کیتا ویندا تاں ظاہر ہے پاݨی پچھوں جمع تھیندا پیا، جمع تھیندا رہوے ہا۔ ایں دی بریچنگ دے نال جیڑھا موضع بہادر پور، وستی لانگ، موضع صبرا تے کنڈیر سمیت ݙوجھے علاقے جیڑھے ہن، او ضرور متاثر تھیسن، بھل شہر جیڑھا ہے، او بچ ویسی۔ بریچنگ توں پہلے علاقے دے وچ اعلانات کیتے ڳئے ہن۔ حکومت دے جیڑھے ذمہ داران ہن، انہاں نے وی اعلانات کیتے ہن، ول مقامی لوگاں نے از خود وی اعلانات کیتے ہن، ریسکیو 1122 دیاں کشتیاں وی اعلانات کریندے رہ ڳئے ہن۔ اے اعلان ایں توں پہلے وی تھیندا رہ ڳیا۔ مقامی لوگ جیڑھے ویلے آواز چیندے پئے ہن سوشل میڈیا تے، ڈیجیٹل میڈیا تے، او وی ایہو آہدے پئے ہن، انہاں دا خیال وی ایہو ہا کہ اے جیڑھا بریچنگ سیکشن ہے، بریچ جیڑھا ہے، ایکوں ٻہوں پہلے کر ݙتا ونڄݨا چاہیدا ہے۔ اگر اے پہلے بریچ تھی ویندا تے ٻہوں زیادہ نقصان جیڑھا لوگیں دا تھیندا پئے، پاݨی پچھوں ہک ڈیم دی صورت وچ جمع تھیندا پئے، اے جمع نہ ہا تھیوے اور پاݨی اڳوں تے لنگھدا ونڄے ہا۔ پچھوں وݙا ریلا پاݨی دا آندا پیا، ایویں سمجھو ہیڈ تریموں توں ہیڈ محمد والا دی طرف، تے ظاہر ہے چناب وی زیادہ دور کائنی شہر توں، ایویں 10، 15 کلومیٹر دے پندھ تے شہر ہے۔ تے ایں ڳالھوں اوں ریلے دے آوݨ کنے پہلے پہلے ایں پاݨی دا جیڑھا انخلا ہا، ایں پاݨی دا جیڑھی نکاسی ہے، او ٻہوں ضروری ہے۔ تے بریچنگ تھی ڳئی ہے تے اے صورتحال ہے۔ تے باقی اینجھے ویلے پاݨی دی صورتحال جیڑھی ہے، پنجند دے مقام تے پاݨی دا اخراج جیڑھا ہے سب توں زیادہ ہے اینجھے ویلے، 6,68,195 کیوسک ریکارڈ تھئے۔ تے چناب وچ تریموں دے مقام تے 1,88,000 ہے۔ ستلج وچ گنڈا سنگھ والا تے جیڑھا ہے 1,82,000 ہے۔ سلمانکی تے اچے درجے دا سیلاب ہے، اتھاں 1,24,000 ہے، اسلام تے 1,21,000 ہے۔ راوی وچ بلوکی دے مقام تے، تے نچلے تے سدھنائی دے مقام تے اچے درجے دا سیلاب ہے۔ بلوکی تے 57,000 ہے تے سدھنائی دے مقام تے 82,000 توں ودھ کیوسک پاݨی جیڑھا ہے اینجھے ویلے گزردا پئے۔ سندھ وچ گگو، سکھر اتے کوٹلی بیراج دے وچ وی سیلابی صورتحال ہے۔ گڈو بیراج دے مقام تے 4,72,000 پاݨی ہے، سکھر دے مقام تے 3,82,000 کیوسک ریکارڈ تھئے۔ اے جناب سیلابی صورتحال، دریاویں دے وچ پاݨی دی صورتحال ہے۔ تے باقی حال حویلہ خیر خبراں، علی پور اینجھے ویلے خطرے اچ ہے۔ علی پور دے تقریباً 80 توں 90% جیڑھا علاقہ ہے، شہر بچا کھڑے، اوندے وی نیڑے پاݨی لڳ چکے۔ تے دعا کرو کہ اے نقصانات جیڑھے تھیندے پئن، نہ تھیون۔ باقی حال حویلہ تہاکوں شام کوں ݙیسوں، میکوں ݙیسو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ ویڈیو کوں شیئر کر چھوڑے ٹک ٹاک تے، ٹویٹر تے، یوٹیوب تے، فیس بک۔